مشاهدي قناة باستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. بعد 3 سنوات من الخلاف بين المؤثرة نهلة تيفي والمؤثرة مايا رجيل، ها هما يعلنان الصلح أمام الجميع في إحدى الملتقيات التجارية. En fait, je suis trop contente qu'il arrête de m'aider au moins. En fait, ça fait des années, les mahdarnas, où le souci est qu'un binatement, ou qu'un hadou sera, il fallait pas que le canard d'arna. Il n'a jamais d'arna, jamais qu'on a un ouélage, puis il est raté ouélage. Mais, alhamdoulilah, à cause de ce qu'il grâce à toi, merci beaucoup. Les tlarina au moins, ou fahamna, ou alhamdoulilah, ou saragalou, ou smihili, un atelier de rôle de l'Ihfad. Et voilà. Et مرحبا بكم عند عمر خالدة، مرحبا بنا في مستغال موسي. أنا يلا سلمي على أختك. دونك حنايا كاع نسينا هنايا هنايا كاع نسينا ليفان خديتها لنا سي الصلح بين هادو زوج كواتاتي. بون نهلا جو لاكوني دوبوي 2014 ومايا دوبوي 2021 ونهلا من عرفتها كانت صغيرة بزاف. ومن لكم أحلى سلام لأحلى متابعين في العالم. اشتركوا في القناة، فعلوا الجرس وانتظروا كل جديد على قناتكم باستارز.